پنن موبایل کر زی پاک تہ صاف میوزکچ لان تہ نش یہ نہ رنگ ٹون تھاوک میوزک یہ نہ موبائلس پہ میوزک تھاوک یہ نہ یتھے کن میوزک تھاوان تھاوان مرک چون موبائل روز یتھے کن اللہ تعالیٰ چی جواب دو اللہ تعالیٰ از بروخن چی کھڑا گسن رب کری چی تتھے کن زند یتکن گورن زند کورن کما بدانکم اول مرہ ومن الناس من یشتری لہو الحدیث اللہ تعالیٰ فرمان لکن من چی کن لوک میں یشتری لہو الحدیث ام لہو الحدیث اچھ ملی ہوا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمان واللہ الغنا واللہ الغنا واللہ الغنا اردما کتی اچھ گیا ان حرام میوزک حرام رباب سارن وغیر یہ کتی اچھ حرام قرآن مجید اسمس عبداللہ بن مسعود کھوان قسم فرمان لہو الحدیث مطلب گو گیاون گیون ایک سامان اللہ تعالیٰ فرمانی اس گیونس مل ہے گیون کن بانن مل ہے لیزل عن سبیل اللہ بغیر علم ویتخذها ہزوا اولئک لهم عذاب المہین تہن خطرہ ہے رسوا کرن وول عذاب اللہ تعالیٰ بچے فرمان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم غور کر جو حدیث مبارک فرموک مینس امتس مزی آگ جماعت لا یکونن اناس من امتی تم کرن حل حل گیونس گیون کن سامانن بے کرن بدکاری حل حل بے کرن ریشم لاگنس حرام ریشم چو مردن حرام زنن چو اجازت مگر تم کرن ریشم اس حل حل مردن خطر تمنن حل حل بے کرن شراب اس حل حل صحیح بخاری اسم چھتی اسم بار بیا حدیث مبارک فرموک زمین گئی سکریق سنگ باران پہ اور مسک صورت گئی اللہ تعالیٰ بچی صحابہ کرام کو عرض متا ذالک یا رسول اللہ یہ کرہز گئی اے تم اقنارن ربابس پھج دن والا اے کنن پائپ تی لنج تھاون والا اے میوزک بوزن والا اللہ تعالیٰ اس کھوس اللہ تعالیٰ اس بروہن کر توب اے سارن تی رباب سجن والا اللہ تعالیٰ کرن رحم اللہ تعالیٰ کرن رحم منچے واریا کورن نچان حض ڈنگ دیوان ہٹک کران جب تراوان کیا تھا سوین عزیز چیت کے رپورٹ دیوان ہے گر مردن بروکن ان للہ و ان الیہ راجعون ام بچو ویڈی ایوان بناون ام بچو کلپ ایوان بناون ایش بربادی ہنس کلپ ایش بربادی ہنس ویڈیو کشیر منچ درامت آز یہ تھی آن لائن ہے آن لائن مزرہ آن لائن مزرات ہی شدرامت لائیو مزرات استغفر اللہ استغفر